نحمد و نصلي على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا اله الا الله محمد رسول الله قرتين بك يا رسول الله صلى الله عليه واله وسلم الصلاه والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى اليك وصحبه يا سيدي يا حبيب الله قابل سعادت رام عزیز طلبہ ائی دی اللہ پیتی قران تھراپی طب محمدی صلی اللہ علیہ وآلہ وسلم دے روحانی علاج دے سلسلے دی نشست وچ سر دے بالاں نوں لمبا کرن دا اور چمکدار بناون دا طریقہ دس رہے ہیں ناریل دے تیل وچ میتھی دانا جڑا بھیو کے ایک مہینے تک ٹیٹ شیشے وچ بند کر کے رکھ دیو ایک مہینے بعد پھر اس تے ناریل دے تیل نوں روزانہ صبح شام اپنے سر تے لاوندے رہو انشاءاللہ اور بال دی جڑاں وچ وی لاوندے رہو انشاءاللہ ਬਾਲ ਜਿਹੜੇ ਲੰਬੇ ਹੋਣੇ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਣਗੇ ਔਰ ਬਾਲ ਚਮਕਦਾਰ ਹੋ ਜਾਣਗੇ ਦੁਸ਼ਾਖਾਪਨ ਬਾਲਾਂ ਦਾ ਉਹ ਵੀ ਜਿਹੜਾ ਉਹ ਖਤਮ ਹੋ ਜਾਏਗਾ ਤੇ ਅੱਲਾ ਸੁਣ ਦੀ ਬਾਰਗਾ ਦਿਲ ਦੀ ਗਹਿਰਾਈਆਂ ਜਦੋਂ ਆਇਆ ਗੱਲਾਂ ਸੁਣਿਆ ਆਪਣੇ ਪਿਆਰੇ ਹਬੀਬ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਾਲਿ ਵਸੱਲਮ ਦਾ ਸਦਕਾ ਬਿਲਾ ਇਮਤਿਆਜ਼ ਤਮਾਮ ਬਿਮਾਰਾਂ ਨੂੰ ਸ਼ਿਫਾਏ ਕਾਮਲ ਅਜਲ ਅਤਾ ਫਰਮਾਈ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਵਮਾ ਅਲੈਨਾ ਇਲਲ ਬਲਾਗੁਲ ਮਬੀ